سلام زخبركم تخطاتلتي وايتي جورنال كمي تغنيو نلومي دمتاوي فيلمون برهانة حيزلكم متي اللخو فيلمون برهانة حدا قابتهم اب دنب فتحي لوليا بركتو زلو مسنة ببناتاتيو نلومي خا بمخنيات حداش أدالي وادلو نحمدهم تبل سرح مساء زتحاز بحفشاون ابتناتو سنة بباو قعزو زملكت على الكنقبر نفيلمون عديمنا لنا فيلي نقو عدا حمد صخا دكتور يوناتان قاعد حنتنا حكا يغني لي مو بزعبا ذا نلومي مستعذب تخلنا لاليا تقريبنا زلنا سرح قال قدمي من بالنا نسخا حفشاو مأتو خت قبرنا تسرح بخمية تسريحة أبتا سرح زي تساتفو سبات بقندوخات علامان ترقم نايتا تسرح كتر لالينا مو حتر زبالة بريفيو نايتا فيديو كليبون كنا ريب نتعذبتنا بشي بمجمرتا يونا حوي نزع عدل زقبركا بلبي خمس كافتو بمقتصال تسرح نحمدهم تبل سرح زحات سبات تصادفوا سرحة بمرجع قدمي أنا كم أول جري ونير ساوز بملك زي ماون كم جرما داويت نسخة بعديو في إيديتين ماما حبشة الكاميرا بزحت صدفو زلوا سرحة مالتي زاقات أمين نودي إرساوزو بلب خمس منفوتو تاقتني ولا أنا كا أبجي سنت صحفوا قلناتو أبركتو بتقتني قليل عين برن أحفا حبيلو خم بحكيشيو بزح هيو تالبيس وانا تسرح مالتي سلازي أي بزحت تصادفو زلوا حبراوي تسرح بحفشان تقالتي ناي فتحي توكل لها ويس بفوليا بزناي برقيد محمد وزقبر زولو قالتي تتوكري هابزون قرب أبره كتب لنا نحمدهم يدولتي سرح نحمدهم التي كنت أوي صوتا دخل أخل تبعي السمرتي أرتوشتي تحسهم ساعتنا أول نتا قوالنسيتي بتأيتي كم نحمد عنا بلا نتوت تبعتي ما نحمد عنا بلا أفتمت على الشخاء نحمدهم كأن قلت يوم زدت على المالتي في زان تناي تحسابات ببولكم جن لكن استيو أبزي زقبرو زلوا قالسي أبركو تراتب كارتق من حجي زنبرة أبناء دب فتحي أبركتو بفلي قولي حس سرع يلو بزح مسوات زخفان زلوا قليل هيكون دقخا قديفكا هتقالس دقخا حزيلكا هتقالس نابرا سدت تصاويركا خمبان سيت متن بزح تقطات اللو حلافنت ناي قلعت ناي سدراك إسكا مالسي نزو كل بديهن أبقوني حواتن كوينن زقبرو زلوا قالسي قرب تلقف قبله فتينة بركة أون لعل يوزق بعض تسرح عمي فتينة اللهم عزيزي نتم دك تبعتي ومنكم زولو دوزي عبزي برجعنا حمود زولو مبزحته تحت 3 عمت جي أول حنت حرك دس لني كمزي كم مفتار علته كركحي هيوتو قالس جميرو عنصر عمستو عد بصيحو دحي عوتتني مفتار علته كركحي هيوتو قالس فلو وانصر عمستو عد بصيحو دحي عوتو دحي عوتو لا بحق زولو دوز خاني كافتا فطر كبل من كل جزء بقى تي هيوت ناتو كركح بحفشاتي وتريون كلها كركح مغنياتو هتصان من كله وي ناي قلع ادم كله نتا تبلع باني ريغا امتسريرو يزرخبانيو فندي سدرا لخاب حنتي جزا فندي باني يزقبئك ريغا هاتسرع نفسها تحصب ريغا هاتسرع ما يستن متركب ريغا هاتسرع اجي كوشو ولا خصات لي خاص ما يلني الكاس يتصوتني هاكوش لامباخ توسد زيت توسد شكر توسد بزح نكر
جي بخمس عبي زولو دزي ናይ ህፃንነት ባህሪያቱን ዝጠፎ ይፍሽ ታገር ኮ ካብ ንጉርስ ፍሊዝ በለተ ዓብያ ዝዓብይ ዝወጥ እጂ ኩርኳሕ ህይወትና ካብ ውሽጢ ሃገር ጀሚርካ ክሳብ ዝሕጂ ዘሎ ካብቲ ሃገር ምስ ወፅኻ ብሳሕራ ብባሕሪ ብዙሕ መከራን ሽግርን ሕሊፉ ኣብዚ በፂሕካ እውን ኦኬ ብዙሕ ድላት አሉ ናይ ክትመሃር ክትሰርሕ ብዙሕ ነገራት አሉ ብልጫት አሉ ግን ብዓብዩ ከም ሕብረተሰብ ካብ ሓደ ካልእ ሕብረተሰብ መፅኻ ናብ ሓድሽ ሕብረተሰብ ተኣቱ ልዑ ክትፊልካ ክትዋሃዶ ዘሎ ግድላት እውን ቀሊል ኣይኮነን ማለት እዩ እዚ ከዓ ናይ ገዛእ ርእሱ ዝቕጥፈተሉ ልዩነት መንእሰይ እጂ ናብ ከምዚ ዓይነት ውሳነ ንኽኣቱ ናይ ከምዚ ናይ ጎነፃዊ ማዕበል ንኽኣቱ ዝፈጥሩ ነገራት ከምኡ እንታይ ተርፈን ነገር ኣሎ ሕጂ በቃ ኩሉ ሕሊፈ እዚ ዓይነት ምሻሉ ካብዚ በቃ ዝመፅእ ሞት እዩ ነቲ ዝናፍቆ ነገር ወይ ድማ ነቲ ኣብ ሃገሩ ዝብህጎ ነገር ንኽገብርሲ ንመስዋዕቲ ተዳለው መስዋዕቲ እውን ተኸፊሉ ኣሎ ብዙሕ ነገራት ተኸፊሉ ዘሎ ኣብዚ ቃልሲ እዚ ኣብዚ ብርጌድ ንሓወት ኣብዚ ግዜ እዚ ማለት እንታይ ይልካኒ እናተይ ዝብሉ ነገር ንኽህልወካ ካልእ ኣይኮነ ኣብዚ ዓለም ከዓ እናተይ ዝብሉ ነገር ንኽህልወካ ዝበለፀ ስለ ዝኾነ ማለት ተወከል ይቐኒልና ፊሊ ሕጂ ናብታ ስራሕ ክንሰግር እዚኣ ናይ መጀመርታ ፕሪቪው ወይ መርኣይ ናይ ዛ ኣብ ቀረባ እዋን ክትዝርጋሕ ትደልያ ዘላ ክሊፕ እያ ትኾን ዘላ ንሓመዶ ነዚኣ ትመስል ተስራሕ ንስለ ህዝባት ለርስቲ ተላዒላን تلعيلا نستي بحدي تلعيلا نستي كاب صحي زبرق زعبان غيرو صحي كبرق برهان زدا وتصعو مسحمو كبدو زي حبر برقد نحمدو تلعيلو ننسل ودا سلريمو ايو بيلا عييلو نعدب وقيمو زناي ود هاجر زسر عنه وانا كابصات بيصات زتبتاتن نفتر لتو وحي هواتو تصفلو وتحمس عدي بتصيحو والله ابدا سمعنا خي نودا افتا عندي تزرقح على channel كي بصحتتي تعذابي مقرته بزخي ود برقص حنساب تراي سمعخات تمنو درفي تمنو سرح كم زي كونه ترقصني عندي كن نتقبو نمحلاو قنچلا بيلنا طرينا ناي كوبي رايت مخنيات بمغوار كم زي قنچلا بيلنا طرينا خنرئي نخل كنقرب نخل ابتي دحرواي كفالنا يتالرفون صنحنا مستعلالنا بزتحاس كنا مصوينا حجي نابتي ناي سنطباوي غعزو ناي فيلمون اتوكرنا قال قرب كنزرارب دليلخو أنا مس فيلمون حجيناي كندي كوينو له في اللي شدشت عمد 7 عمد درجة كوينو له جزء انتهى له وحنساب كن سرح كاب نجمرة بزناي ميوزك فيديوز وي موسيقاوي فيديوهات كاب إيرترا واتساب دقة ميوزك فيديو سرح بز جمر كله كم إديتر هذا خبطهم بتلاقامي حبيرنا سرحنا دمتاوين فيلمون برهاني برقص ابت مجمريا درخبنا زنبرن سرحو زنبرنا خمسه سكرين تريو زلخم على الحلالي تبل درفنيرا اب كل تشحن 10 شوعاتن زتزرغحت كمتي ابت وان زنبره ناي كمتون قالوت مزناتات وسنت ابناتات موزيقناتات درفت زغبرو زنبرو ناي فقري ناي صراو قدات زتفره ناي ባህሊ درفتات يزدرف نيروفيلي دحرجن مستي انتي كعزب كيلا فيلي سقاون كتوسخلي ويك تقرمن تقل مستزقاير زنبره كوناتات اب هاجرنا اب كبابينا اب حزبنا انتي تعذيب بتناتكا سراحبتي ولا مساي ولا مسقالوت كون كتسرحو زنبركا كابتناي فقري كابتناي نسنت عين الدرفتات زياده ناب كوناتاتنا حزبي كوناتاتنا عدي تشجر مكرانا اب حزب زورد زنبره نعوز استماقر صراح سرح نير كان عملت عين الراخب اندينا تبلا بكل تشحن
10 شموتن كبابነት ጥራይ ድዛረብ ነይሩ ኩለንተን ስራሕ ይኮንኩን ድዛረበለን ደለኹ 19 ኹም እንዳበልካ ካሉ ብዙሓቱ ናብ መንጎ ስራሕካ ነይረን ክሳብ ዛ ዝሓለፈ ዓመት ኣብ 2022 ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ ሓቢርና ድሰራሕና እዚኣውን እዚ ምስ ኣብ ትግራይ ኩናት ኣብ ዝነበረሉ እዋን ናይ ሶሊዳሪቲ ምድንጋጽ ናይ ቃንዛ ተቃንዛኹም ቃንዛና እዩ ዝመንፈሱ ሓደ ስራሕ ኣነ ንስኻን ኢና ትብል ነቲ ኣብ ትግራይ ዝግበር ዝነበረ ኩናት ዝኹንን ንሰብኣውነት ዝቅድም ሓደ ስራሑን ሰሪሕካ ሕጂ ኸኣ ኣብ ዝናይ ብርጌድና ሓመዱ ቃልሲ ፊላ ሓደ ካብቶም ብንጡፍ ተራ ዝዋስኡን ዝፃወቱን ዘለዉ ስነ ጥበበኛታት እዩ ብጣዕሚ ኻ ዘድንቐካ ከምኡ ብምዃንካ ፊሊ ምኽንያቱ ይርዳእኒ ሓደ ስነ ጥበበኛ ኣብ ከምዚ ዓይነት ስራሕ ክዋፈር ከሎ ኣብቲ ናይ ሃገር ናይ ህዝቢ ከምዚ ዓይነት ናይ ጎስጓሳዊ ስራሕ ክሰርሕ ከሎ ዝኸፍሎ ዋጋ ዳንበር ዝኸስቦ መኽሰብ ኣዝዩ ውሕድ እዩ ግን እቲ ሞራላዊ ሓላፍነት ናይ ሓደ ስነ ጥበበኛ ተዋፅኦ ዘለኻ ኮይኑ ይስማዓኒ ሓደ ኮንሰፕት እንታይ ኣሎ ሓደ ነጥቢ ምዝስተሓዙን ሓደ መደባብ ኤሪሳ ተቕሪበ ኣለኹ ኣብ መንጎ ሓደ ደራፍን ኣብ መንጎ ሓደ ስነ ጥበበኛን ፍልል ኣሎ እቲ ደራፋይ ትኽእለት ናይ ምድራፍ ዘለዎ ናይ ሙዚየም ናይ ምግጣም ዘለዎ ክኸውን ይኽእል እዩ ገጣማይ ደራፋይ ቀባኣይ እንዳበልና ንጠቕሶ ማለት እዩ እቲ ኣርቲስት ዝበሃል እቲ ስነ ጥበበኛ ዝበሃል ግን ኩሉ ግዜ ነቲ ኣብቲ ዘበኑ ወይ ኣብቲ ግዚኡ ኣብቲ ናቱ መድረኽ ዘሎ ጉዳያት ዛዕባታት ብዛዕባኡ ከንፀባርቕ ዝኽእል ብዛዕባኡ ስራሕ ዝሰርሕ ስምዒታቱ ዘንፀባርቕ ብትኽክል ከዓ ነቲ ስምዒታትን ኩነታትን ናይ ህዝቢ ተረዲኡ ብጥበብ ዝተሓወሶ መገዲ ናብ ህዝቢ ዘቕርብ እዩ ስለዚ ፊልሞን ሓደ ካብቶም ዘለውና ስነ ጥበበኛ ንምዃን ዝበቕዐ ሰብ ኢለ ብዘይ ስክፍታ ክፅውዖ ዝኽእል ኣርቲስት እዩ ምክንያቱ እቲ ብሕልኑ ተበጊሱ እቲ ዝኣምነሉ ነገር እንታይ ምዃኑ ዝተኣምነሉ ብዘይ ገድስ ግን ዝተኣምነሉ ነገር ክተንፀባርቕ እንድሕር ብመገዲ ጥበብካ ክንዲ ዝሰርሕ እንድሕር ኮንካ ሓደ ካብቲ ኣርቲስት ዘብለካ ኣብ ልቢ ህዝቢ ኣብ ልቢ መዛኑኻውን ብኽብሪ ዘቐምጠካ ነገር ኮይኑ ይስማዓኒ ስለዚ ኣብዚ ኣተኲርና ፊሊ እስኻ ካብቲ ናይ ንእስነት ዓይነት ደርፊ ካብቲ ናይ ፍቕሪ ካብቲ ናይ መዘናግዒ ዝዓይነቱ ደርፍታት ናብ ከምዚ ዓይነት ናይ ፖለቲካዊ ማሕበራዊ ናይ ጎስጓሳዊ ዓይነት ደርፍታት ክትሰግር ከለኻ እንታይ ዓይነት ዋጋ የኽፍለካ ኣለዎ ብዛዕባ እዚ ክትብለና ትኽእል ዶክተር ዮና ሓወይ ፅቡቕ ኣለኻ ኣጋጣሚ ኮይኑ ቅድሚ ሓላለይ እውን ቀያሓ ትብል ስራሕ ብዓይና ነንስኻን ቀዳመይቲ ስራሕ ዝሰራሕናያ 2016 ከይትኸውን ምናልባት ሓቃ እጂ ከም ዝበልካዮ ኣነ ዋጋ ማራይ ዘኽፍለካ ብጣዕሚ ማለት እንታይ ዓይነት ስራሕ ተሰሪሐ ሚልዮን ዝበፅሐላ ይፈልጥ ምክንያቱ ቅድሚ ሕጂ ስራሕ ክውን ስራሓት ባዕለይ ስራሕ ክውን ግጥም ዜማኒ እንታይ ዓይነት ቃላት ተጠቂመ ነይረ ናብኣ እንታይ ዓይነት ሜሎ ተጠቂመ ነይረ እንታይ ዓይነት ቪድዮ ተሰሪሑ ነይሩ ወይ እንታይ ዓይነት ካራክተራት ተሃኒፆም ነይሮም ኣብ ስራሕ ስለዝፈልጦ ንዕኡ ክደግሞ ንዓይ ኣይሸግርን ግን ኣብ ከምኡ ኩነታት የለኹን ኣነ ሕጂ ወይ ድማ ህዝብናትና ኣብ ከምኡ ኩነታት የለን ስለዚ ሰብ ስለ ክሪኤልካ እንደለካ ጥራሕ ንዕኡ ክደጋግሞ ከለካ ከዓኒ ዝሕልናኻ ኢኻ ትባስ ኣነ ከዓ ከም ሰብ ቀዳምነት ሕልና ዝቕድም ሰብ እየ ስለዚ ነቲ ህዝቢ እንታይ የድልዮ ኣሎ ወይ ድማ ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ዝብል ቀዳምነት ዝሰራዕኹ 2018 ኣይንራኸብን ኢና ትብል ሽዑ ዝነበረ ሃዋህው እቲ መንእሰይ ብዙሕ ስደት ወፅእ ነይሩ ናይ ማእሰርቲ ናብ ሰሃራ ናይ ሊብያ ኩነታት ገለ ብዙሕ ሕማቕ ነገራት ነይሩ ምጭዋይ ገለ ብዙሕ ሕማቕ ነይሩ ሕጂ ንዓዓ ባይ ኣስራሕ ሰሪሐያ ግን ከም ዝበልካዮ ካብ ሽዑ ትሒዘ ከምኣ ጥራሕ ምስርሐይ ብዙሓት ኣብ ጎኒ ዝነበሩ ሰባት ክቕየሩኒ ጀሚሮም ብዙሕ ነገራት ክትከሰት ትጅምር ማለት እዩ ግን ኣነ ኣይቋረፅኮ ቀፂለ ማለት እዩ ድሕሪ እውን ከሲርና እምበር ትብል ልክዕ ምስቲ ናይ ዕርቂ ዝነበረ ምስ ናይ ኣብን ስያስን ዝነበረ ዕርቂ ክቡር ኣርቲስት ዮሃንስ ካቦ ኣብ ግጥሚ ዝሓገዘኒ ስራሕ ኣንሳው
تسريحة مالتي بحريون كم زبالك استقلالي زعما ናይ ህዝቢ ትግራይ ዘለና ሕውነት ሓደ ምዃንና ተጋሩ ማለት ንዓና ጓና ዘይኮነስ ንሕና ንባዕልና ተጋሩ ምዃን ናስ ተጋሩ ኢና ዝብል ስራሕ ሰሪሕ ሓደ ሰለስተ ስራሕ ዝኸውን ማለት እዩ እንጂ ዋጋ የኽፍለካ እዩ ግን ኣነ ሎሚ ከምኩም ዘ ንፅባሕ ዘ ታሪክ ክፅሕፍ ፊልሙን መን ይባሃል ኣነ ቃላ صباح نقول تزيرت بلوس دقي يقول دقي فيلمون كيما يقول دي فيلمون كو خمزي نفس زفوت سبينيرو نحقق زارب زيك نحقق مدر زيك نحقق سرع زيك تباهيله بحما تاريخ كل على يدلي كاو سغرغن وفيله يحضر غزابيات مثلا ما ترى تصنكوس لا زبي ما تستنبر مالتي ናይ ብሓቂ ፊልዲ ሓደ ካብቲ ኩሉ ግዜ ዘተሓሳስበኒ ምስ ብዙሓት ኣብቲ ሞያ ናይ ስነ ጥበብ ዝሳተፉ ውልቀ ሰባት ክትራኸብ ከለኻ እቲ ብውልቂ ትዕልሎ ከምቲ ናትካ ዓይነት ስምዒታት ዘለዎም ከምቲ ናትካ ዓይነት ቃንዛታት ዘለዎም እዮም ዝበዝሑ ከምኡ ዘይብሉ ኸ ኤርትራዊ ክህልው ኣይክእልኒ እንተኾነ ግን ኣብቲ ስራሕ ኣብ ዝሰርሕሉ እዋን ደርፊ ድዩ ፊልም ድዩ ስነ ጽሑፍ ድዩ ዝኾነ ኣብ ዝገብሩሉ በቃ ነቲ ብውሽጦም ዝኣምንዎ ነገር ፈፂሙ ዘየንፀባረቕ ገለሞ ከዓ ኣንጻር ናይቲ ዝብልዎ ዝነበሩ ነቲ ስርዓት ከመጉሱ ነቲ ስርዓት ክኩሕሉ ነቲ እንዳጓየ ካብቲ ዓዲ ዘውፅኦም ስርዓት ተገልቢጦም ኣብ ዳሱ ኮይኖም ክጭፍሩሉን ክዋደቑሉ ድልዋት ምዃኖም ክገልፁ ክትሰምዕ ከለኻ ብጣዕሚ እዩ ድድንፅወኒ ኣብዚ ኩሉ መድረኻት ናይ ኤሮጳ ዝሰርሑ ዘለዉ ስነ ጥበበኛታት ልዕሌኻ እውን ምስ ገሊኦምሲ ብዙሕ ዓመት ድሰራሕና ኢና ብቐረባ እውን ዛረብ ንዕልል ገለ ዝነበርና ሰባት ኢና ሕጂ እንታይ እዮም ድሓስቡ ዝህሉ ብውሽጦምሲ እንታይ እቲ ውሽጦምሲ እንታይ ይብሎ ምህሉ ገሌለ ኩሉ ግዜ ዝሓስብ ሕጂ ኣብቲ ዝገብሮ ጨፈራታት ኣብቲ ናይ በዓልና ፅነት ዶ ናይ ፌስቲቫል ዶ ናይ ገለዶ እንዳበሉ ዝገብሮ ኩሉ ግዜ እቲ ከምኡ ዓይነት ጎስጓስ ልቦም ዘይኣምንሉ ነገር ዝኣምንሉ እንተኮይኖም ፀገም ዘለዎ ኣይኮነን ምክንያቱ እቲ ዝብሎ ዘለኹም ስኻቱ ውሽጥኻ ድስማዓካ እቲ ይኸውን ኣሎ ተሓቂ ኢልካ ተኣምኖ ነገር እንታይ ምዃኑ ብዘይገድስ ንዑ ተንፀባርቕ ንዑ ትሰርሕ ተኾንካ ስነ ጥበበኛ የብለካ እዩ ምክንያቱ ፃውዒት ውሽጥኻ ትምልስ ክሳብ ዝሃለኻ እቲ ፀገም ግን ኣምሰሉነት እቲ ኣብ ውሽጥኻ ድስማዓካ ነገር ንዑ ቀቢርካ ኣንጻር ሕልናኻ ክትሰርሕ ከለኻ ኣዝዩ ድፅላእካ ነገር እዩ ምክንያቱ ንረብሓ ክትብል እቲ ናትካ ክብሪ ናይ ስነ ጥበበኛ ምዃን ትጉሕፍ ኣለኻ እሞ ፊልዲ ከዓ ሓደ ካብቶም ዘለውና እንዳበዝሑ እውን ዝኸዱ ዘለዉ ምስ ሕልንኦም ዝተዓረቑ ስነ ጥበበኛታት ምዃንካ ደስ ይብለኒ ኣዝዩ ካብዚ ቀፂለ ናብታ ደርፊ ንእሽተይ ክንምለስ ምፈተኾ ነይረ ፍቓድካ እንተኾይኑ ኣብቲ ካልኣይ ክፋል ናይቲ ደርፊ ዘሎ ቁርብ ንተዓዘብቲ መተሓዘ ናይታ ደርፊ ወይ ትኹነታት ናይታ ደርፊ እንታይ ከም ዝመስል ቁርብ ቴስት ወይ መቐረት ክንህቦም ደስ እናበለ እንጂ ናሕወይ ናይ ህዝቢ ስራሕ እዩ ንህዝቢ ኢና ሰሪሕናዮ ፀገም የብሉን تعادغا نفحيت نهلا كم صحيدا دليغا مازال ينخلو حواد حقيفو قوام قوم حقنا ريفو حمدو لعد نخلو نما حقيفو حسب خلحل لكم ستعرفو حمدو نحمدو وعرينا عبران سدة تتصاويرا رزاني بدهان حسن سعيرا كمنا آدك حزيرا ناتا آدك لك تعادغا نفحيت نهلا
حراي امبار نزيات مسلتا سرح زخبركم تعزتنا كاب صباح عربي خبز حزنا زلنا عربي دحري سومون اذا نحمدهم تبل سرح تلالات لكم الله كمزي في اللي خقلتو صنحه نفتحي نقالتي دوم بالكم سنه ببنا كل غزي بزح واغا يو زخفل سلازي بوحدو توم اب مسمر ناي فتحي زلنا ايرتراوين نزوم سنه ببناتاتنا بزكالنا عامي كنتبابعهم نتناتهم سرح شير لايك سبسكرايب اندا قبرنا ريتوتات اندا صحفنا اندا تبابعنا قلعه منتلناون بباجيتاوي يكون فاينانسياوي مقد خنحجزهم ازيو اقداسي مخنياتو انا بقربا مسؤم سلسرح يفولتي كاب جبوهم سريحهم اف صدروم عاطيم دسرحو سرحات يزي ناب حزب زقربو سرح كم تزيد لخا ولا نتوصايتاتهم ون كشفن زخل ملسي اي رخبونيم سلازي بخلو واقع كخفلو طبق سلازي كون نحنا بستغال متن كنتابع مالنا بستفلالي مقدي ابتزدالو استفلالي كونسرتاتون او كل غزي بمستاف ولا تزي قالنا خن ساتفون تكيت راي بمغزاون ابغونكم علينا بمبال نتي ابقالت زغبرو زلو خيدي اجوهم مبال حلافنت ناي كلناي مزستحاز صباح قدام كونسرت عليكم مثلا فيلي هو صباح قدام قلت 30 ورها 10 تخلته بس ارتيست فلوم يكالو ملي باند مالتي صوتالو مجمرتا ጉባኤ ወይ ድማ ዘተ ብርጌድና ሓወሽ ወደናሎ ካብኡ ቀፂሉ ከዓ ከምዚ ቀዲመ ዝገለጽክዎ አርቲስት ፍሎም ይካሉ ምስ መለይ ባንድ ኮይኑ ብሓባር ናይ ምዝንጋዕ መደብ ኣለና በዛ አጋጣሚ እውን ኩላትኩም ብርጌድና ሓመዱ ብሌት ዕድማት ይኹም ማለት في الحوي بطعمي يمسكنك انقع حقوسك مفصمتا نايزا سرح زرعيكا اب حزبي طبق تقبلنتكم تركب بعد الملء تسفاي روحس عود امت روحس حدش عمت نعاها لسدرا بيتك روحس كنيات عود امت نعاها دكتور يونحوي انا من البيت زمسكنك نسخاو ناب حصر جديد سرح دي يديت ودي خاص نبرك كله ونزيفكا سرح تركب المخالفه وشتي حاتي روان نايلبي مسلنا لنا ማለት نعرف بحفشة وخلهم يشتي حتى من القصة زحدفة لازم نسي وما لازم برجع محمد نشتي تعدل كمان لا محمد مالك رقت تي قالس تجميل زول قالسي أو حدا علامة خبت صح مخانو ردي أكيد يتقالسون يحبرك معناته زي دنب تقاوم مزبع أب كفر الجنة برجيزة زحلو سنة برجيزة تي ما تسي حرانو قانزو وشتو كبيرو ويما وشتو يروح وقعد سنيكو زما عبد مستبقسة كل واقع مخفى تدالي زخبة واقع يخفنا أبقفنا أكالات مودان جميل ساب بنا هيوت زبطة مسوعات كفيل الله كابز مدحات طرف نقري لنا لازم ناتنا سوعات اللونا نبرجنا سوعات نبرجنا حمد سون كلنا لازم إذا قال زي تاريخي زي تاريخ الزخان سنري زلوا زخانة كجات المثالي زي مردا زي السماء جن كفيل كايش بنزفتا كفيلنا عندها مت لنا زخانة بنزفتا ناتو نتوم واقع غفلهم زلوا سوات مت على لازم خارج لنا من جدي بحدنا يمردا منفس ናይ ብርሃን መንፈስ ናይ ምድማት መንፈስ ኣሎ ኮይኑ ዘይንዕወተሉ ኣብ ዕላማ ምሕዝንያ ዘለና ኣብ መፈፀምታ ዘይበፅሐሉ ምክንያት የለን ማለት እዩ ምክንያቱ ንሕና ንሓስብ ዘለና ነገር ኢሳያስ ምቕያር ጥራሕ ተኮይኑ ኢሳያስ ቀሪቡ ይኽመውት ማለት እንታይ ዋጋ ዝኸፍላለና ዘይምፅሊ ክሳብ ዝሞት ንዑ ምቕያር ኣይኮነ ግን ሓንቲ ቅዋም ዘለዋ ህዝቢ ዝኽበረላ ሰብ ዘይኮነስ ሕጊ ዝፍርሐላ ሃገር ንምህናፅ እዚ ኸውን ተኮይንካ ብሕግን ብስርዓትን ስልጥን ዝበለ ተሓሳስባ ዘለዎ
ኣካይዳ ክኸይድ ትኽእል ኣለዎ ማለት እዩ። ስለዚ እንታይ ንምባል እዩ ንሓድሕድና ብዓይኒ ፅልኢ ብዓይኒ ዳውን ምግባርን ዘይኮነ ብፍላይ እቶም ተቃለስቲ ዝበሃሉ ኣካላትና ፀገም ተፈጢሩሎ ኮፍ ኢልካ ፀገምካ ናይ ምፍታሕ ባህርያት ክነጥር ንክእል ኣለና። ኣብ ቃልሲ ክሳብ ዝሃለወ ግን ሰብ ጋገ ይኹን ጌጋ ክፈጥር ይኹን ክሳሓብ ንቡር ባህርያት ናይ ተቃልሲ ኣይኮነን። ኣሽሓት ሰባት ተኣኪብካ ኣብ ሓደ ቤተሰብ 4-5 ሰብ ኮንካ ዘይክትሰማማዕ ትኽእል ኢኻ ማለት እዩ። ስለዚ ዓወትና ናይ ገድኒ ይቐኒየለይ እዚኣ የቀለልና ፊሊ ዝኸበርኩም ተኸታተልቲ ስለ ምክትታልኩም ነመስግን ከም ወትሩ ነዚ መደብ ናብ ኩሉ ንኽባፃሕ ላይክ ሼር ሳብስክራይብ ምግባር ኣዝዩ ሓጋዚ እዩ ንፊሊ ዝምልከት ወይ ነዚ ቃለ መጠይቅ ዝምልከት ዘለኩም ርእቶታቱን ኣብቲ ናይ ኮመንት ሴክሽን ኣብ ታሕቲ ምፅሓፍ ኣይትሕመቑ እንደገና ርሑስ ሓድሽ ዓመትን ርሑስ በዓል ልደትን ይግበረልኩም ሰሰናዩ